BBC تግርኛ ዜናን እዋናዊ ሓበሬታን ሒዙ ሕጂ ይጅምራሎ ዝኸበርኩም ሰማዕትና ንፈነውና ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም ጥዕና ህበለይ ዝኸበርኩም ሰማዕት ፈነው ራድዮ BBC ኣብ ናይ ሎሚ መደብና መራሕቲ ትግራይ ኩናት ይካየዳሉ ይብሉ መንግስቲ ኢትዮጵያ በወገኑ ጦርነት የሚባል ነገር የለም አሁን ኩናት ዝባሃል የለን ሕጂ ውሕዳት በአጻበት ዝቁጽሩ አባላት ግብረ ሽበራ እናተኸታተልካ መሓዝ ይተሪፉ ዘሎ ቅድሚ 50 ዓመታት ኣብ ከባቢ ከረን ዝተፈጸመ ጃምላዊ ህልቂትን ክዝከር شوعت رئيسهم أبو تريفون مالتي وحقوت نص ليلة كسوكاي ودكوا جرجيس مشتاي ودها مش تعمد ميتين عسرت شو من عندها كان كلهم فلطامين تيبور ناجي مس BBC كابز جبروك على محتت عباي بريطانيا دحري سمون تجمرو كتابة كورونا فيروس إيرتراوين كما يرئوا زبلن حتى ارتزينات هتزعلتن كهلونا يو كتكتاتلون عدب قدماي منيستير أبي أحمد اتياب تقراي كايد زانح كوينات أبقي علو يلو كابز أوج حموشة معالتات كوين ولو انتخونا أبستفل عليه كبابيتات تقراي قنا وقاتي كايد مهلاو إزقلت BBC ززراربو مكلتها منجتات تمالن لومن أم مقالة كوينون بروحو قدمز تخصي سامعو مهلاو مرقاقي زوميو وهابك الحيلتات تقراي قبرة زادقان تمالي أبكل لاو تلفزيون قريبو كزارون كالو أب كبابيتات مقالة وقاتي كايد مهلاو قليزو أبال فتسامي توحات أتو جيتات شورد دادما لومين تقراي تلفزيون أبزهابو قال اتو كوينات دو كم زيبلن كم زي يبلن قاليزلو مينستر هنصت ديمقراسي إثيوبيا أتفو زادي قابرها بوغنو كينات زباهل كم زيلن اتمنجست إثيوبيا وكتما مقالة نصوهان سوات دبديبو زبل كسي كم زي قبلون مس BBC أبز قابروك على محتت قاليزو ጦርነት የሚባል ነገር የለም አሁን ኩናት ዝባሃል የለን ሕጂ ውሕዳት በአጻበት ዝቁጽሩ አባላት ግብረ ሽበራ እናተኸታተልካ መሓዝ ይተሪፉ ዘሎ ኩናት ንምክያድ ዝኽእል ወተሃደራዊ ዓቕሚ የብሉን ናይ ህዝቢ ደግፉን ስለዘይብሉ እዚ ኩናት ኣይኮነን ሓሓሊፉ ንልምምድ ከምኡ ዓይነት ድምፂ ክስማዕ ይከኣል እዩ እቲ ቀዳማይ ሚኒስተር ዓይንን እዝንን ኣለዎ እቲ ወተሃደርን ካልኦት ሓይልታትን ኣብ ትግራይ ኣለዉ ስለዚ ከምኡ ክብል እንከሎ መረዳእታ ስለ ዘለዎ እዩ ብሓፈሻ እቲ ሕጊ ናይ ምኽባር ስትራቴጂ ክወፅእ እንከሎ ዝኾነ ዓይነት ጌጋ ብዘይ ምስራሕ ነቲ እትደልየ ጥራይ ብምፍላይ ዝተመስረተ እዩ በዚ መንገዲ ብወገንና ናይ ሲቪል ጉድኣት ሙሉእ ብምሉእ ኣወጊድና ኢና ኣብ ሲቪላውያን ጉድኣት ኣይበፅሐን ክንብል ከለና ብወገንና ማለት እምበር ብኣቶም ማለት ኣይኮነን ንሶም ብሚልዮን ዝቁፀሩ ሰባት እውን ከም መሕብኢ ተጠቒሞምሎም ህይወቶም ንምትራፍ ፈቲኖም እዮም በዚ ምክንያት ዝመፀ ክኸውን ይኽእል እዩ ግን መረዳእታ ይብላል ከም ዝፍለጥ መቐለ ትረጋጋያ ዘላ ብዝበለፀ እናተረጋገት ምስ መፀ መረዳእታታት ምስ ፀረዩ ክንፈልጦ እዩ ዝኸውን ተረጋጋችና መረጃ እየተረጉ መጡ ቁጥር የምናውቀው ይሆናል ማለት أب 1970 حدارن حد تحساسن بوتهدرات إثيوبيا أب عنان بس كديران زقات أمهلك إتمبل 5 عامات زخر تخايدو 30 حدار 1970 أب بس كديرا خلت 220 نصبحيتو حد تحساس دما أب عنا 800 سلامويان سبات بزس كحكح أجباب كم استقتلوا يزحبر دكتور كفل مريم حمدان زحلف 3 عامات أب شودن زنبر زل خوينو ما بقول عدو بس كديرايو أب تلقيت زقات أمل لوان كآتم هراي كوينو ود 17 عامات نيرو مسحبتم ولد يوهانس جبروا على لشعب أب سديرة جبال عدلي أبتي أنا إذا سمعر كلون زعبا كلون كبابي أب مسجد أتيوم كفيلومو نصبحيتو إرد حادة وحي عسرت خلت سينتي عتمتن سبعان سلوسكا أب عنا خيدوم حادة شوعت ميتن عسرت أربعتن كساف شيخ زخونو كفيلوم مالتيو أبتي عنا صيوم وزيوم نخلوهم كل عسويتي كفيلوم جزاوتا عنديدوم أبتي أوما خيدوم مالتيو كلتيو حتى سنوين سلوسن أب سنان 4 ساعات حادة شيخ زخونو سبعت كفيلوم مالتيو سلاماوي سب مالتيو هلونا شعات 270 منقسيني هاي لسلاسة يو نيرترا دقاز أني رمو ناب كم زعينة هلكيت زدوفا فوز نبري انتاي تاريخا وخست السلز نبري يفتقوانتي دامز لك هفتوم كابي شعات 260 حمشتنا أنا إشتي كله جميرو أبت كبابي كباب السقينة عدزمات بيجوك منسا كمون باركا من كسكاسنا يتقاز حرنس استراس لزنبري من كسكاس رح يكون النتيز بو وديبو لنا سنة إرسا يسرحهم نيرو مالتي سطرح زي كونه هاي سلاسي نتمن كسكاسنا كذا إرسا كم ناي إسلاماون عرباون غيرو يقربوا لزنبري مجمري أبو باركا جميرو بساحل جميرو انداك أتلي انداك سي مسيو مالتي كساب أبسن حيك بيدما زحجي بارتنا زوبا عن سباخو يبزولو كساب زوزح كساب سبعة تفوي نيرو تقازلتي
ዝከተል እንተወንካስ ነቶም ህዝቢ አጥፈ ዝብል ፖሊስ ነይሩ አስራተ ካሳን ንጉሳይ ስላሴን حراي دكتور علت 30 كمون علت حدا ابي اخا نيركاسخا هلكد مسغطمي ناب عنا وي ناب سكيدرا دحرق ندي معلتي خا خطريو خيلكا انا شعو كرن كتما نيري انا خا 3 كيلومتر يا خاب كرن حجيت تخصيص معيو كم سبايمبر ابو اي تنحكون توم ناي سكندري تمهارو كيدوم كبيرو انا جن اب تمياريو كرن سلازنبركو هنا خا تتكي ناي زنده غزاو سماي كل سلمات مسغبرو اي توسو يلومنا اي وت انا ساساي معاكي سمعيو ابي ربو معناته توم حلق انا زنبروس يوم نجيرومني كم ديلو عدكم تفيلو بنت زراخا ناس ايهم يلومني اي معاكي كيس مديلوم يوم كاب قربا بيتسب وي مغرب او زموتو غلنيروم دو برجت بيتسب انا بتديرات صاب شاي كفليت ما هي عند بوين عند الدين او يوم تني او كابري مسب ايا ابوي الجام مسودا كفلوم مس سيتودا دولت كلتا دكودان تا سيتودا اتمسس نمرت شوعت رئيسهم ابو تليفون مالتي قالوت ممكن دايلك سوكاي ودقوا جرجيس مشتاي ود 5 عامات قالوت كلهم يمكن دايما 110 شو من كان دارغان كلهم فلطوم حجز كستات زخاب زقاطم 5 عامات كوين لمو دحر 5 عامات تمليت كخذكرو خلخا تشعو استقفل مسوات نبلو كلهم لو اب قمت اتيخا انتي سمعتاتي زلكا دكتور كمزالومي كمزات مالي استقبري خوني يسمعني سلمتاككم يسمعني كندرسو قاعد ذيك قالنا دحرنا سمعت منقسي خاصاي حتى تخون اثيوبيا يقريو بالك تبال كتقدر نيروا كنت قلب نيرنا زبل اندي نيرو اذا كل اي تقبرن سلازي جينا تقداي اي عرفن ناي اونان بس ديغان 5 عامات دغورت رح بيكون قدميون دحريون كسابت انا حدا استغبي ناي بعل وقت دبا ناي بعل شعب ناي بعل حزمو ناي بعل ازي باكا زغبر زنبره زغل خي دحر حجي خون زلو متان اب تاريخ بسبوق مزغب تزمر سرعات دحر حجي نزيتات بتنا حزبي قالسن تنا حزبي عنوتن بعلي منقسي اثيوبيا تفعلوا يقرا كلهم حساون قبلوا اذا سلازي تقبرين ان احنا ما مليسو انداخل هذا نبر كان دكتور كفله مريم بشي مسمعاتي بي بي سي تغرنيا عزي اذا مسكنكا كبرات سمعتنا حزد ما حصرت زينات زعلت كسمعكم اب كتما اسمرا 17 سبات بكورونا فيروس كم استلخفو مينستري تاعنا يرتر حبيرو اتوم موشب ماكلات تصنحو حسابات ابز قربا اوان بناي كونترات نفرتي كاب اثيوبيا ايطاليا جرمنن شولنن زتملسو زيغاتات مخانم اتمغلص تقيسو زاغيد قصري ابتا هاجر استلخفو سبات 594 بصحلو كينيا اب صوماليا زي مرغغا انا مفتار تسرحلا كتبل صوماليا كسيسا مينستر زينا صوماليا عثمان ابوكار دوبه هاجرو بايتو اون بريزيدنتاون مرچ انا مكياد اب تدالولو زلا اوان كينيا وشطاو غداياتا بمتتتاو تغبرالا كم زبله منغستاوي اغلغلو تلفزيون قاليحا يخون بر كينيا نتخسن صيغاتولا بريزيدنت ريبابليك ماخلاي افريقا نبر فرانزوا بوزيز اب مرچا كاي ودادر تاغيدو نسو بقتلتن سقياتن تخصيصو بمهلاون حبرات هاجرات اب لعليو اغدام بيرو بمهلاون يقواما وبيت فردي كاي ودادر كلكيلو اتي 10 عامات بريزيدنت كوينوز مرحه بوزيز اب 2013 كاب سلطانو دحر معلاو اتا هاجر اب قلولاو تشميما تركب اب ناميبيا حدا ادولف هتلر زتباهله ابال غزاي سلفي سووبو زخونه بوليتيكانيا اب استخايده زوباو مرچا 5 تعوت تفليتو ادولف هتلر اونونا اتي ابو زوصالو شم انتاي ترغون كم زلو استرد اي مسلنن كبل نحدا غازيطا جرمن تزاريبو مراحي نازي جرمن زنبره ادولف هتلر بمليونات بچكان زقتله ولق ملاخ منبارو يذكر بزعباتي 4 حدار منغو منغستات فيدرال إثيوبيان كلل تግራይን ዝተጀመረ ኮይናት በምኽንያት ምቁራጽ አገልግሎታት ስልክን ኢንተርኔትን ክልቲኦም ወገናት ካብ ዝህብዎም መግለጺታት ወጻኢ ዝፍለጥ ንጹር ሓበሬታ የለን ጋዜጠኛታትን ሰራሕተኛታት ሬድኤትን ሓላፍነቶም ክዋጽኡ ፍቃድ አይረኸቡን ነቶም ተፈጢሮም ዝተባሃሉ ጎንጽታት መን ጀሚርዎም ንዝብል ድማ ክልቲኦም ሓይልታት ሓድሕዶም እዮም ዝካሰሱ ሓደ ነገር ግን ብርግጽ ምግላጽ ይካል ናይቶም በሚልዮናት ዝቁጸሩ ኣብቲ ናይ ኩናት ዞባት ኸቢቦም ዘለው ሰባት ህልውና ማሕበረሰብ ዓለም በቀጻሊ ይሻቀለሉ
ኣሎ ስለዚ ኣብዚ ጉዳይ ግደ ማሕበረሰብ ዓለም እንታይ ክኸውን ኣለዎ ክብል ጋዜጠኛ ቢቢሲ ንኣብ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ተሓጋጋዚ ጸሓፊ ጉዳያት ኣፍሪካ ቲቦር ናዥ ሓቲትዎ ንተፈናቀልቲ ዝግበር ሓለዋ ዝለዓለ ግምት ዝወሃቦ ጉዳይ እዩ እቲ ሓበሬታ በጽሕናይ ኮይኑ ግና ምርጋጽ ኣይከኣልናን ኣዓርዩ ሸቕለናይ ንዑይና ድማ መንግስቲ ነቶም ዝተዓጽኡ መራኸቢታት ክኸፍቶም ክምሕጾ ነጸኒሕና ምክንያቱ ኣብ ትግራይ እንታይ ይካየድ ከም ዘሎ ንምፍላጥ ኣዝዩ ጠቃሚ ስለ ዝኾነ መንግስቲ ኢትዮጵያ ጋዜጠኛታትን ሰራሕተኛታት ረድኤትን ናብ ትግራይ ከይከዱ ዝኸልከልኩ ንናይ ባዕሎም ድሕነት ክብል እዩ ዝብል ዘሎ እቲ ምኽንያት ዝእመን ድዩ ክብል ንቲቦር ናዥ ሓቲትዎ እወ ብርግጽ ሓደ ምኽንያት ክኸውን ይኽእል ብፍላይ ኣብ ተሓያል ኩናት ዝካየደሉ ዝነበረ እዋን መን ኣበየናይ ከባቢ ሒዙ ዝብል ሕቶ ስለዘይፍለጥ ስጋት ናይቲ ዝካየድ ዝነበረ ኩናት ኣስጋእ ነይሩ ክኸውን ይኽእል እቲ ኩናት ተወዲ ማለት ግን ኣይኮነን እቲ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ሕቡራት ሃገራትን ኣድላይ ሰብኣዊ ሓገዝ ክቐርብ ከም ዝተሰማምዑ ዝገልጽ ዜና ምስማዕና ዘበራተ እዩ እቲ ጎንፂ ከይፍጠር ካሊእ ክግበር ዝነበሮ ነገር ዝነበረ ዶ ይመስለካ ንዝብል ሕቶ ክምልስ እንከሎ ካብ 1994 ዓመተ ምህረት ጀሚሩ ንኹነታት ኢትዮጵያ ከም ዝተኸታተለ ሰብ ከቢድ ነይሩ ኢለ ዝኣምን ክሳብ እዚ ጎንፂ ዘጓነፈላ ቅጽበት ዋላ ሓዲኦም ዝኾነ ዓይነት ዘተ ንምግባር ድሌት ኣይነበሮምን ኣብዚ ነጥቢ ክልቲኦም ወገናት መዛኑ ከም ዘይኮኑ ምርዳእካ የድሊ ክልተ ሃገራት ኣይኮኑን ልኡላዊ መንግስቲ ብሓደ ገጽ ብኻሊእ ገጽ ድማ ነቲ ጎንፂ ዝጀመረ ኣመራርሓ ሓደ ክልል እዩ ሓደ ጽቡቕ ነገር ሕገ መንግስቲ ተሃገር ሓደ ክልል ክግንጸል ተዳድሌት ሃልዎ ይፈቅድ እዩ ስለዚ መራሕቲ ትግራይ ክግንጸሉ ከም ዘይደልዩ ሓደ መርትዖ እዩ እቲ ዕድል ነቲ ቀዳማይ ሚኒስትር ካብ ስልጣኑ ዓልዮም ናብቲ ኣብ ዝሓለፈ 27 ዓመታት ኣብ ኢትዮጵያ ዝነበሮም ምቾት ንምምላስ ክጥቀምሉ ስለዝደለዩ እዩ ክልቲኦም ወገናት ንዘተ ቁሩባት ከም ዘይኮኑ ኢኻ ገሊጽካ ሕወሓት ግን ብዙሕ ግዜ ኣብ ዙርያ ጠረጴዛ ምስ ኣብይ ኣሕመድ ኮፍ ኢሎም ንምዝታይ ፈቃደኛታት ከም ዝኾኑ ክገልጹ ጸኒሖም እዮም ንስኻ ግን ነቲ ቀዳማይ ሚኒስትር ኩናት ኣይኮነን ብናቱ ገላልጻ ሕጊ ምኽባር እዩ ዝበሉ ሓሳብ ዝተቐበልካ ትመስል ንዝብል ሕቶ ቲቦር ናዥ ክምልስ ከሎ ወፍሪ ሕጊ ምኽባር ኣብ ማዕጾ መጺኡ ዝኽሕኩሕ ፖሊሲ ዘድሊ ትኽክለኛ ቃል ኣይመስለንን ምክንያቱ እዚ ወታደራዊ ወፍሪ ምዃኑ ግልጽ እዩ እቲ ሓደጋ ድማ ሕጂ ነቲ ኩነታት ናብ ዝተናወሐ ንዓብዩ ዘሰጋግሮ ዘሎ ክቡራት ሰማዕትና ተከታተልዎ ዘለኹም ፈንዎ ራድዮ ቢቢሲ እዩ ዓባይ ብሪጣንያ ብፋይዘር ዝፈረየ ኸታበት ናብ ህዝባዊ መዓላ ክውዕል ምፍቃዳን ካብ ዝመጽእ ሰሙን ጀሚራ ብተግባር እትኸታበት ከም እትጀምሮን ኣብ ናይ ትማሊ መደብና ምቅላሕና ዝዝከር ኮይኑ ኣብ ዓዲ እንግሊዝ ዝርከቡ ኤርትራውያን ብዛዕባ ዝኸታበት ዘለዎም ርእይቶ ኣካፊሎምን ኣለዉ ሰናይ ጽገ ገብረትንሳኤ ይበሃል ዝነብረሉ ቦታ ከኣኒ ኣብ ስቶክቶን ኦንቲስ ዝበሃል ዓዲ ይነብር ቫክሲኔሽን መጽኡ ዘሎ ኣነ ብርእሰይ ብዙሕ ኣፍልጦ እኳ የብለይን ግን ብሰብ ብዙሕ ነገር ብዙሕ ወሬ ዋላ ብዜና ብዙሕ ትሰሚዕ ኢኻ ብዙሕ ኣዘራራቢ ነገር ኣለዎ ብዙሕ በኽትዕል ከላስ ሕማቕ ነገር ጥራሕ ኢኻ ትሰምዕ ምስኡ ከዓ ምስቲ ኣፍልጦ ዘይምህላው ከኣኒ የስጋኣኒ እዩ ድሓር ብርእሰይ እኳ ብዙሕ ክወስዶ ኢለ ኸማኔ ኣይሓስብን እየ ስመይ ዮሃንስ ርእሶም ይበሃል ዝቕመጠሉ ቦታ ኣብ ስቶክቶን ኦንቲስ ኣብ ዓዲ እንግሊዝ እዩ ክታበት ክንወስድ ዲና አይንወስድንውን ምክንያቱ ብዙሕ ዘረባታት ስለዘሎ ብዛዕባ ናይ ክታበት ኣጻሪና ምስ ፈለጥና ከመዩ እንታይ ሳይድ ኢፌክት ለዎ ሲታት ሪና ከዓ ንውስድ ንኸውን ማለት እዩ ሽመይ ኣርያም ዮሃንስ ይበሃል መቐመጢ ከተማ ለንደን ብውልቄ ኣነ ብዙሕ ናይ ክታበት ይፎዞ ኣይኮንኩን ብሓፈሽ ክትሪኢ ከለኻ ግን ነቲ ሕብረተሰብ ተስፋ ዝሃበ ኮይኑ ስማዓካ እቲ ክታበት ከዓ ነቲ ዘሎ ዕፅዋታት ኮነ ንሰብ ከይሰርሕ ከይወፅእ ንዑ ናብ ንቡር ክመልሶ እዩ ዝበሃል ከምኡ ተስፋ ተገይሩ ዘሎ ስለዚ በዚ ጎኑ ድማ አይ ቲንክ ጽቡቅ እዩ ለሐስብ ስመይ አንጎሰም ወልደ ሚካኤል ይባሃል ዝነብረሉ ቦታ ሚድልስፕሮ አነ ፐርሰናሊ ዝሕማም ወላ ሓንቲ ስለዚ ስጋአኒ ክታበት የድልየኒ አይብልኒ ዋላውን ክወስድ ድሉ አይኮንኩን ክታበት ዘይኮንኩስ ብክርስቶስ ያነ ዝፍወስ ነዚ ዘሎ ስጋት ነዚ ዘሎ ሕማም ነዚ ዘሎ ኩሉ ክራይሲስ ኩዶ ስለዚ ኸል ግን በፖዚቲቭ የዝሪኦ ኣብ ናይ ጽባሕ መደብና ኣብ ዓዲ እንግሊዝ ለንደን ስኩል ኦፍ ሃይጂን ኤንድ ትሮፒካል ሜዲሲን ተሓጋጋዚ ፕሮፌሰር ዶክተር ካሊድ ቡሽራ ብዛዕባ እዚ ክታበ ተመልኪትና ዝገበርናሉ ቃለ ምሕተት ክንቀርበልኩም ኢና ኣብ ናይጀርያ ዝፍጸም ዘሎ ሽበራዊ መጥቃዕታት ንዝመጽእ 20 ዓመታት ክቕጽል ከም ዝኽእል ኣዛዚ ሰራዊት ናይጀርያ ተዛሪቡ ሌተናንት ጀነራል ቱኩር ዮሱፍ ቡራታይ ጂሃዳዊ ጉጅለ ቦኮ ሃራም ኣብ ሰሜናዊ ምብራቕ ሃገር 43 ሰባት ድሕሪ መቕታለዩ ነቲ መግለጺ ሂቡ ድሕርቲ ጃምላዊ ቅትለት ሓያሎ ፖለቲከኛታት እቲ ጀነራል ካብ መዝነቱ ክወርድ ጸዊዖም ኣለዉ ክቡራት ተኸታተልቲ ፈንወ ራድዮ ቢቢሲ ንሎሚ ዘዳለናዮ መደባት ነዚ መስል ነይሩ ምሳዊ ሃዲ መደባት ሃብቶም ወልደ ዮሃንስ
كيلا تكنيك أوسكار بونغا مساخم زمسخو هايلو سهلي صباح تمساسالي ساعات بستفليو تحستوتات كن الرخبينا دحن هدرو